Juste et bien. سلم شعر رجال الساليه الوالد رجع والله ما شفت هضر معك فيسبوك تليفون ديالنا ما كنتش معنا كومبيتيسيون قرينا من قرينا عدلان قاعد يغالب فيا عارف روح شريك يصدم له خلاص يصدم له الغزل يصدم له البوش Ça se passe plutôt bien. Moi, j'ai passé mes vacances ici en Algérie. Donc, j'étais directement sur place à Alger. Et voilà, aujourd'hui, c'est la présentation. Je suis content de rejoindre le club. J'espère que ça va être une belle saison. Oui, bien sûr, on connaît tous l'USMA. Après, voilà, on n'a pas encore repris les entraînements. On reprend, c'est à peine le premier jour de la reprise. Donc, je pense que plus les jours vont passer, plus je vais m'intégrer avec le groupe et avec le club. Oui, bien sûr, on sait que l'USMA, voilà, c'est un des plus grands clubs d'Afrique et en Algérie. Après, ouais, je suis conscient de mon choix. Voilà, maintenant, il va falloir bosser dur à l'entraînement et montrer de quoi je suis capable et faire plaisir à tout le peuple smiste, Inch'Allah. السلام عليكم. أول حاجة نقول لكم صحة صيامكم وصحة رمضانكم. فريمون يعني فرحان بزاف بالاستقبال هذا. فرحان تاني كي التحق بصفوف اتحاد العاصمة، شرف ليا. إن شاء الله نديروا عام مليح إن شاء الله وفرحوا الجماهير تاعنا إن شاء الله. كانوا عندي عروض من عدة أندية. صراحة يعني مشروع الفريق عجبني سورتو بور لو مومون يعني كان الجوار في الجزائر يرفض العرض تاع اتحاد العاصمة يعني باش نكونوا صراحة يعني. وانا واحد من اللاعبين اللي كنت يعني كان الهدف تاعي في الجزائر هو امضاء في فريق كبير مثل اتحاد العاصمة. الحمد لله ربي وفقني. والله راني فرحان بالخطوة هذه. ربي يوفقنا ان شاء الله. À vrai dire, en Algérie, j'ai pris que du plaisir. Maintenant, c'est vrai que j'avais pas trop l'envie de rester en Algérie par rapport à l'expérience que j'ai eue l'année dernière avec l'Alba. Le président, M. Haddad, m'a convaincu. Donc ça fait que je pars sur de nouvelles bases cette année. Non, j'ai le droit de signer le SMA parce qu'il me reste encore une année de contrat. Donc ça fait que je peux rester en Algérie encore cette année-là. Non, je suis français, d'origine Côte d'Ivoire. Franco-ivoirien. Ouais, j'ai pas d'origine algérienne. Ouais. Après, ça, c'est la fédération qui s'occupe de ça, mais je suis à l'USMA et je suis bien d'être. On connaît forcément le club. Le club l'USMA, il est connu partout. À travers la France, il est connu partout. Il y a des supporters partout. Donc, forcément, dès que le club t'appelle, forcément, tu décides d'y aller. J'avais d'autres touches en France, mais dès que l'USMA s'est manifesté, ça s'est fait assez rapidement. Donc, voilà, Inch'Allah, on va faire une belle saison. Et moi, au milieu de terrain, que ce soit central, soit devant la défense en sentinelle, soit relayeur. Ouais, soit sentinelle, soit relayeur. De toute façon, je jouerai là où l'entraîneur me mettra. Oui, plus ou moins. Plus ou moins, c'est assez technique, hein, c'est très technique. Mais par contre, j'étais assez surpris. Je suis venu voir le match contre Tejnet et j'étais surpris par l'agressivité. C'était physique, c'était pas mal. واش راه نقول لك لوبجيكتيف تاع اي لاعب هنا باش يلعب باش يكمل باش يكون عنده لو طون جو بزاف. وان شاء الله حنا مع اللاعبه اللي جينا ان شاء الله نكونوا في المستوى كل ونديروا اللي علينا ان شاء الله. طبعا هذه اتحاد العاصمة تجوز تقول فرق مع اتحاد العاصمة هذا سيتو مي كان بطل الجزائر العام الماضي.
وانا خيرت ايكيب وين نحوس على لا بروغريسيون. ما نظنش كاين ايكيب تكون فيها ستابل خير من اتحاد العاصمه. سي بور سا زعما بغيت نجي وعجبني المشروع تاع ليك. كنت لعبت 5 سنين في سعيده، مولوديه سعيده، وكان عندي تجربه في اكاديميه وهران، اتحاد وهران. ومن بعد جيت هنا المولوديه الجزائريه اللي كانت بوابه تاع العاصمه. والعام الماضي روحت اتحاد الحراج. العام ان شاء الله تاع العاصمه ان شاء الله نكون على وجهها ان شاء الله. صحة فطوركم، صحة رمضانكم. ما حمر عبد الرحيم، اكس جوار تاع جمعية وهران، لعب بالمنتخب الوطني مع الشيخ مخازني، وان شاء الله غادي نمثل هذا العام اتحاد العاصمة. السلام عليكم. بوست ديالي لعب ميليو تيران اريال كوش. هذا العام ان شاء الله سنيت كونترا تاع 4 سنين. السلام عليكم، صحة رمضانكم. يعيش إلياس، أونسيا جوار يو اس ام حراش، وثاني كنت مع ازمو جمعية وهران. بون سنيت مع يو اس ام ليزما كادرون. ان شاء الله حوست على لا بروغريسيون لا ستابيليتي، وما كان جو بونس با il y a un club comme ليزما في لا بروغريسيون بروفيسيوناليزم. نلعب اكسوندري غوش ودروا، ونلعب كوم 10 ميليو اوفونسيف. 19 كاع ندير هذه دجات جبنا كاع. مودة من مواليد 1997 من حجوط. كنت العام اللي فات سينيور في ديفيزيون 2 مع حجوط. شرف لي نكون في هذا الفريق اتحاد العاصمة، وانا كنت من صغري نحب هذا الفريق وتمنيت نلعب فيه، والحمد لله تحققت الأمنية. وان شاء الله نديروا باركور شباب هذا العام. السلام عليكم وصحة رمضانكم. معكم بومشرا محمد رضا من جمعية وهران، من مواليد 1997 في وهران، ولاعب منتخب وطني أقل من 20 سنة. انا حوس على بروغريسيون وستابيليتي، ان شاء الله ما كانش كيما ليزمون، نكونوا في حسن العون ان شاء الله. عمي لا هو عطاني يعني دي وانا نتمشى عليها ان شاء الله. بن بادي يونس لعب وفاق سطيف. بوست اكسندري دروا اكسندري غوش. كنت في الصيف قالوا بلي كنت تحت تطلعوا ليكيب بخيارة اتحاد العاصمة. هذا كيما يقول لك مكتوب بربي. هذا اللي ديت تاع مونسيان جوار تاع الياس ميساد بوراحلي، اقترح عليا قال لي راه الاتحاد العاصمة ان شاء الله يكون المشوار تاعك.